ھۆرمەتلىك ئۇيغۇر تىۋى ۋە ئىستىكلال تىۋى تېلېكۆرگۈچىلىرى! بىز بۈگۈن ئىز بۇراقان پروگراممىمىزنىڭ يېڭى بۆلۈمىنى ئۆتكۈزۈۋاتىمىز. بۈگۈن جۇمھۇرىيەت قۇرۇلغان 82-يىل بولۇۋاتىدۇ. 12-نويابىردا 1944تە جۇمھۇرىيەت قۇرۇلدى. ۋە مەن، مېنىڭ رېداكتورۇم ھۆرمەتلىك رەجەپ ئاتەش بىلەن ئابدۇلھامىد باكرىيېۋنىڭ ئۆيىگە كەلدۇق ۋە جۇمھۇرىيەت قۇرۇلغان كۈنى بويىچە شۇ ۋاقىتلار توغرىسىدا مۇھەببەت ئۆتكۈزىمىز. Evet, Recep Bey. Teşekkür ediyorum öncelikle. Tabii ki 1944 senesinde Doğu Türkistan'ın istiklalinin bir inkılap gerçekleştirmesi neticesinde kendi cumhuriyetini ilanı 12 Kasım'da söz konusu oluyor tabii. Ve biz de 82. senesi devriyesini istiyoruz ki o güne canlı şahitlik yapmış büyüklerimizi konuk alalım. Hem Uygur TV hem İstiklal TV açısından da bu büyüklerimizle yaptığımız söyleşiler en azından o tarihte neler olmuş, neler yaşanmış, kimler nelere şahitlik yapmış. İstiyoruz ki hem siz ekranı başındaki seyircilerimizle beraber paylaşalım, hem de bugüne kadar kayıt altına alınmamış, arşivlenememiş bu hakikatleri, bu gerçekleri büyüklerimizin ağzından işitelim. Yanımızda o dönemde tabii ki çocuk yaşta olan Abdülhamit akamız var. Bekri akamız var. Tabii onunla bir söyleşi gerçekleştireceğiz. Kendisiyle Uygurca söyleşiyi Ali Amirov kardeşimiz yapacak. Kırgızistan Uygur TV muhabiri. Biz de işte kısa kısa, fazla muhabbeti bölmeden küçük Türkçe hatırlatmaları, küçük tercümeleri yapmaya gayret edeceğiz. سالامۇ ئەلەيكۇم، ئابدۇلھەمىد ئاكا، قانداقسىز؟ ۋەئەلەيكۇم ئەسسالام. ياخشى، خۇدايغا شۈكۈر، ياخشى. يا ماشائاللا. ئابدۇلھەمىد ئاكا، siz nerede doğuldunuz? مەن ئەسلى بۇ يەردە، مەن تۇغۇلغان يېرىم مۇشۇ سوۋېتسكىي سويۇزدا تۇغۇلغانىدىم. قازاقىستان، تالدىقورغان ئوبلاست، پانفىلوۋسكىي رايوندا تۇغۇلغان. 1932-يىلى بىزنىڭ ئاتا-ئانىمىز بىزنى ئېلىپ غۇلجىغا قايتىپ كەتكەن ئىكەن. بىز شۇ غۇلجىدا چوڭ بولۇپ، مەكتەپتە ئوقۇپ، شۇ يەردە مەكتەپلەرنى شۇ يەردە ئوقۇپ تۈگەتتۇق. شۇ يىلى بىز غۇلجىغا بارغاندىن كېيىن بىز مەكتەپ، ئىپتىدائىي مەكتەپنى، مەن ئالتىنچى سىنىپنى پۈتتۈرۈپ، بولغان ۋاقىتلاردا شۇ 1944-يىللىرى مەزگىل بولغان ۋاقتى، كۈز پەسلىدە غۇلجىدا قانداقتۇر مىللىي ئىنقىلابنىڭكى پارتىزانلىرى پارتلاشقا باشلىغان، نېمە قىلغان. بۇ ئىنقىلابنىڭكى باشلىنىشى غۇلجا ناھىيەسىنىڭكى نەلقى دېگەن بىر ناھىيەدە، غۇلجا پارتىزانلىرى ئەشەدە ئەمدى پارتلاش كۈزدە بولدى. شۇ يىلى 1944-يىلنىڭكى كۈز پەسلىدە شەھەر غۇلجىنىڭ ئىچىدە بۇلار غۇلجىغا بېسىپ كىرىپ، پارتىزانلار غۇلجىدىكى، غۇلجا پارتلىنىپ چىقتى. شۇ غۇلجا پارتلانغاندىن كېيىن بىزلەر ئەمدى كىچىك ياشىمىز، ئارمىيە سېپىگە تولمىغان ۋاقىت. بىز ھېلىقى پارتىزانلارنىڭ كەينىدە پاترون تىلەيمىز دەپ كەينىدىن چىقىپ، كەينى شەھەرنىڭ ئىچىدە غۇژ-ۋاينا بولۇپ تۇرىدۇ. شۇ ئەمدى شەھەرنىڭ ئىچىدە بۇ پارتىزانلار كۆپەيگەندىن كېيىن، بۇ خىتايلارنىڭ ئارمىيەسى، خىتايلارنىڭكى ساقچىدىكى باشلىقلىرى ھەممىسى قېچىپ، قېچىپ، شۇ شەھەرنىڭ ئىچىدە بىر چوڭ بىر گازارما بولدى، ھارامباغ دېگەن بىر چوڭ بىر گازارما بولدى. شۇ بارلىقى ھەممىسى گازارما بىلەن ئايروپورت ئىككىسى يېقىن، شۇ ئىككىسى يەرگە تىقىلىپ، بۇلار تىقىلدى. ھە، بۇلارنىڭ ئوكرۇژنى قىلىۋېلىپ، ئۇيغۇر gençlerini mi oraya tıktılar? Uygur شەھەرنىڭ ئىچىدە بولۇۋاتقان ئىش بۇ. بۇ شەھەرنىڭ ئىچىدە ئوق ئېتىلىۋاتقان، بىر-بىرلەر ئادەملەر ئەمدى ئوقنى يولدا ماڭىدۇ. سوقۇش؟ سوقۇش باشلاندى ئەمدى، پارتىزانلار قوزغىلىپ. قوزغىلىپ ماڭغاندىن كېيىن پۈتۈن ساقچى، باش ساقچى، سوت ئورنىدىكى، خىتايدىكى ھاكىمىيەت ھەممىسى، سولداتلىرى ھەممىسى قېچىپ بېرىپ، ئەنە شۇ ھەرەمباغقا كىرىۋالغان. ماياقتىكى مىلىس شەھەرنىڭ ئىچىدىكىلەرمۇ ئىچىگە كىرىۋالغان. ئەنە بۇ شەھەرنىڭ ئىچىدە بۇنى ئەمدى پارتىزانلار بۇنى ئوكرۇژنى قىلىپ، سوقۇشقا باشلاپتۇ. شۇ سوقۇش، قىشقىچە سوقۇش، دېمەك، 44-يىلنىڭكى كۈز پەسلىدە بولغان، بۇ ئەمدى 45-يىلى كىرىپ كەتتى. 45-يىلنىڭ ئىچىگە ئەمدى، 45-يىلى شۇ ھەرەمباغنىڭ ئىچىدە سوقۇش بولدى. ئۇنىڭغا نېمە، پارتىزانلار كۈچلىنىپ بولغاندىن كېيىن، ھەرەمباغدا خىتايلار بۇنىڭغا يېتىدىغان پرودۇكت يەتمەي، ئوق بۇدۇزى يەتمەي، ئۇلارنىڭ ئەكەلگەن ساموليوت بىلەن تاشلانغان نەرسىلىرى چۈشسە چۈشۈپ، چۈشمىسە بىزنىڭ پارتىزانلارغا چۈشۈپ، بۇلار قىينالغاندىن كېيىن، بۇ ھەرەمباغنى تاشلاپ، بۇلار قاچىدۇ. قاچقان بۇلارنى قوغلاپ تۇتۇپ، بىزنى پىلانغا ئالغاننى ئالىدۇ. ئەمدى بۇلار كەتكەندىن كېيىن، شەھەرنىڭ ئىچى بوشلۇق بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن پارتىزانلار تەشكىللىنىشىپ، بىر پارتىزان ئارمىيە قۇرۇلدى. ئەۋەت. شۇلاردا بىر ئارمىيە قۇرۇلدى. ئارمىيە قۇرۇلۇپ، ئارمىيەسى بولۇپ، ئەنە شۇ غۇلجىنىڭ ئىچىدىكى ئەتراپىنى مۇھاپىزەت قىلىپ، شەھەرنى مۇھاپىزەت قىلىپ، ئەتراپىدىكى ناھىيەلەر، ۋىلايەتلەرنى، شەھەرلەرنى ھەممىنى ئېلىپ بولغاندىن كېيىن خىتاي بۇ ئۆزى چەتكە چىقىلدى ئەمدى. مانا نېمە تەرەپكە. يول، خىتاينىڭ كېلىدىغان يوللىرىنى پۈتۈن پارتىزانلار ھەممىسى ئىگىلەۋېلىپ، شىنجاڭ غۇلجىنى ئازاد قىلىپ چىقاردى. چىقارغاندا، دېمەك، شۇ ۋاقتىدا بىزنى ئارمىيەگە ئېلىپ ماڭغاندا، ھەممە ئۆيدىن ئادەملەرنى ئۆز پىدائىيىمىز بىلەن بىز ئارمىيەگە كىرىپ ماڭدۇق. مەن شۇ يىلى 45-يىل تۈگەپ، 46-يىلنىڭكى ئەمدى مارت ئايلىرىنىڭ بۇرنىدا مەن ئارمىيە سېپىگە كىردىم. شۇ ۋاقىتلاردا بىزدە غۇلجىدا ئەمدى ئېلىخان تۆرە دېگەن ئەمدى بىزنىڭكى باشلىقىمىز ئەمدى شۇ ئادەم پۈتۈنلەي ئەمدى سەپەرۋەرلىك كەلتۈرۈپ، ئۇيغۇرلارغا ئەمدى مۇراجىئەت قىلىپ، ئارمىيەگە تەلەپ قىلدى. شۇ مەن 1946-يىلى مارت ئايىدا شۇ ئارمىيە سېپىگە كىرىپ، ئۆز پىدائىي بىلەن ماناس، خىتايلار قېچىپ، قېچىپ، بارلىقى ھەممىسى ماناسنى ئۆتۈپ، ئۈرۈمچىنى ئىشغال قىلىپ، ئۈرۈمچىدىن ماناس. نەچچە يىل؟ ماناس دەرياسىنىڭ بويىدا. قاچىنچى يىلدا؟ قاچىنچى يىلدا؟ 46-يىلى بىز باردۇق. 45-يىلى ئۇلار جېڭنى تاشلاپ، شىخۇنى تاشلاپ، خىتايلار قېچىپ، ماناسنى ئۆتكەندىن كېيىن ئۇرۇشنى توختىتىپ قويغان. ئەمدى ئۇرۇشنى توختىتىپ قويغاندىن كېيىن پۈتۈنلەي ئارمىيە ماناس دەرياسىغا بارغاندا، ئەشەن چېگرا قىلىپ، سۇنىڭ تۈۋىدە بۇ ياقىدا خىتاي، بۇ ياقىدا مىللىي ئارمىيەسى. كەلگەندىن كېيىن بۇ يەردە ئۇرۇشنى توختىتىپ قويۇپ، سولداتلارنى بۇ ياققا ئۆتكۈزمىدى. ئۇ ياققا. سوقۇشنى توختىتىپ قويدى. بۇ يەردە ئوبورونكا قۇلاپ، ئەشەدە. خىتاينى ئالدىن توراپ، شۇ ئوكوپقا، زېمليانكا ياساپ، شۇ يەردىن يېتىپ خىتاي ئالدىدا. دېمەك، 6 ئاي مىدىرلىماستىن ئەشەدە ياتتۇق. ئوكوپنىڭ ئىچىدە. 6 ئاي. 6 ئاي ياتتۇق ئوكوپنىڭ ئىچىدە. ئوكوپ قۇلايمىز، زېمليانكا ياتىمىز. بۇ ئەمدى بىر-بىرىمىز بىلەن كۆرسەك ئاتىدۇ. بولمىسا بۇ چىقىرىش يوق. شۇندىن كېيىن 6 ئاي ياتقاندىن كېيىن، ئۇندىن كېيىن بۇلار خىتاي بىلەن بىتىم مۇراسىم تۈزۈپ، بىتىم تۈزگەندىن كېيىن بىزنى ماناستىن قايتۇرۇپ غۇلجىغا. Şimdi istiyorum ki bizim Türk izleyicilerimiz de anlasın. Onlara tercüme edeceğim bizim Abdülhamit akamızın söylediğini. Abdülhamit aka kendisi Kazakistan'da doğdu. Ondan sonra işte ailesi tekrar Kulca şehrine döndü. Ve bizim Abdülhamit aka orada okulda okudu. İşte büyüdü. Ve 44 yılında o da gençti. Ondan dolayı kendisi katılmadığı halde o olayları gördü ve onun abileri, ondan sonra babası ona ne olduğunu anlattılar. İşte 44'te savaş başladı, işte çok çok sert savaşlar oldu. Bizim Abdülhamit aka da genç olduğu için savaşa katılamadı. Öyle olunca da işte 44'te, 45'te çok büyük savaş oldu Kulca şehrinde. İşte Çin polisler, Çin şey askerler kaçmışlar Uygurlardan küçük bir yere, işte şehrin içine ve Uygur askerler onları böyle sıkıştırmışlar. Sıkıştırmışlar ve onlara çıkmaya izin vermediler. Ya işte çok uzun sürdü. İşte o Çinler orada duruyorlardı. Onların ne yemeği vardı, ne başka bir şeyi vardı. En son işte onlar kaçarken onları tutmuşlar Uygur askerler. Ve o gün Kulca şehrini serbest bıraktılar. Yani Kulca şehri için özgürlük kazandılar. Ondan sonra 45'te başlayıp onlar başka şehirlerinde özgürlük kazanmaya başladılar. Ve ondan sonra olan savaşlarda Abdülhamit aka ve onun gibi gençler askerlere yardım etmeye başladılar. Bütün işte yolları korumak için orada duruyorlardı. Ve tabii ki Kulca şehrinde Alihan Töre diye bir lider vardı. O her zaman işte insanları topluyordu, insanlara ne yapması gerektiğini anlatıyordu işte. Ve 1946'da Alihan Töre. Alihan Töre. Bizim Abdülhamit akamız işte askere katıldı ve orada Çin'de Manas nehri varmış. O nehre kadar onlar oraya gitmişler. Ve o mesela bir tarafta Uygurlar vardı, onların milli askeri vardı. Diğer tarafta Çinliler vardı. Ve o nehir bir sınır olarak kullanılıyordu artık. Ve orada onlar işte yeri kazmışlar ve 6 ay, yani düşünün, 6 ay yerin altında bekliyorlardı. Yani Uygurlar. Uygurlar. Kendi toprağını korumak için orada bekliyorlardı. Peki onların yemek içmeleri var mıydı? Abdülhamit aka, سىزنىڭ ئاكوپلاردا تاماقلىرىڭىز بارمۇ؟ نېمە؟ باتتىمۇ؟ سىز ئاكوپلاردا ياتقان ۋاقىتتا سىزنىڭ تاماق باتتىمۇ؟ تاماق؟ تاماق، ئۇندىن كېيىن يوق، يېمەك، ئىچمەك. تاماق، ھە، يېمەك، ئىچمەك. ئەمدى شۇ ۋاقىتلاردا ئاكوپنى شۇ بىرىنچى لىنىيە، ئىككىنچى لىنىيە، ئۈچىنچى لىنىيە. بىرىنچى لىنىيە ئۇيۇ، ئىككىنچى لىنىيە دەپ پۈتۈن زېمليانكىمىز، ياتقان ياتاقخانىمىز ئىككىنچى زېمليا. بىر پېرۋوي زېمليادا دەريانىڭ تۈۋىدە ئاكوپ كوستا كەتكەن. كېچىچە بىر پوست تۇرىمىز، قوراللىق. ئىككىنچى لىنىيەدىن پوست، ئىككىنچى لىنىيەدە ياتاقخانىمىز بار. كەينىمىز ئۈچىنچى لىنىيە بار ئىدى، كوخنىمىز بار. كاژنىي روتنىڭ ئۆزىنىڭ كوخنى، شۇ يەردە بىر دنевальный، كاژنىي دېژۇرنىي ئىككى ئادەم ئاپكاش بىلەن سۇ، چېلەكنىڭ ئىچىگە سۇنى، ئاشۇ تاماقنى ئەپ بېرىمىز. ئەتىگەندە قوپىمىز، ئۆزى يۇيىدىغان سۇ ئەپ بېرىمىز. ئاكوپنىڭ ئىچىدە مېڭىپ، چېلەك بىلەن سۇ توشۇيمىز. سولداتلار قوپىنى يۇيىدۇ. ئانا بېرىپ چاي ئەكېلىمىز. نان ئەكېلىمىز، بالىغا بۆلىمىز، تاماقنى يەيدۇ. ئەمدى كەچقۇرۇن تاماققا بولغاندا، يا تاماقنى ياسايدۇ، تاماقنى ئەكېلىپ، كاژنىي دنевальный ئەمدى دېژۇرنىي سولداتلارغا ھەممىسى تاماقنى بېرىدۇ. بىرگە نورمىسىنى بېرىپ كېتىدۇ. بارىمىز، تاماقنى يەيمىز، پوست چىقىمىز. باشقا ئىش يوق. پوست چۈشىمىز، پوست تۈگەيدۇ، تۇرىدۇ. بىز 2 سائەت دەم ئالىمىز، 2 سائەتتىن كېيىن يەنە ئولتۇرىمىز، پوست تۇرىمىز. 2 سوتكا تۇرغاندىن كېيىن پۈتۈن سولدات بىر ۋزۋود. 40 ئادەم بولسا، 40 ئادەم دەم ئېلىپ ياتىمىز. ياتقاندا مانا زېمليانكا، يەرنىڭ ئۈستى تۈز. ما گىمناستيوركىنىڭ بىر تۈمەننى يېيىشكە رۇخسەت، разрешение. قالغان يەر يوق. ئوق، مىلتىق دېسەك، ئوق تەگەن قىلىپ چاتراق تىقىمىز. بۇ ياققا گرانات سالىمىز. مايا ياتقان يېرىمىز قومۇش سالغان يەر، باشىمىزدا تاش. دېمەك، بىزدە ئاشۇ يەردە تامىقىمىز، ھەممىسى تاماق تەييار، تاماقتىن قىينالغان يوق. شۇنداق قىلىپ 6 ئاي ئەمدى ئىش قىلىپ، بىز شۇ ئوبورونكا قىلىپ، خىتاينىڭ ئالدىدا بىر يەردە ياتتۇق. شۇ 46-يىلى كۈز پەسلىدە، ئەمدى شۇ ۋاقتىدا قانداق ۋاقىت بولۇشى كېرەك؟ ھېس يوق. ئۆكتەبىرگە، شۇ سېنتەبىر، ئۆكتەبىر ئايلىرىدا، سېنتەبىر ئايلىرىدا 11 بېت، بۇلار بېتىم بولغاندىن كېيىن سولداتلار ئەمدى قايتتۇق غۇلجىغا. بىزدە تىرانسپورت يوق. ئەمدى يېڭىدىن قۇرۇلغان ھۆكۈمەت، مىللىي ئىنقىلابتىكى. بىز پىيادە 500 نەچچە كىلومېتىر ئوشۇق يولنى پېخوت كەينىمىزگە پىيادە قايتىپ، غۇلجىغا قايتىپ كەلدۇق. كېلىپ، دېمەك، بىز خىزمىتىمىزنى ئادا قىلغان بولدۇق بىز ئەمدى يەردە. ئۇندىن كېيىن مەن قايتىپ كەلگەندىن كېيىن غۇلجىدا مەن 47-يىلى تۇردۇم، 48-يىللىرى مەن خىزمەتتىن بوشىنىپ، يېنىپ چىقتىم. مانا ھازىر ئەمدى بۇ يەرگە چىقىپ، بوشىنىپ چىقىپ، باشقا ئۆزىمىزنىڭ ھەرىكىتىنى قىلدۇق. شۇنىڭ 55-يىلى بىز بۇ ياققا قايتىپ يېنىپ چىقتۇق. بىشكېكقا. بۇ ياققا. ھازىر بولسا مانا ئاتا-ئانام بىلەن بىللە، ئايالىم بىلەن بىللە، بىللە سېميا چىققان. ئەمدى ھازىر بەش ئوغلۇم بار. 17 نەۋرەم بار. 13 نېمە، ئەۋرەم بار. ھازىر مانا تۇرمۇش قىلىپ بارىمىز. ئەمدى بىز شۇ يەردە ئەمدى قىلغان خىزمىتىمىز، بىز ئۆز ۋەتەنكەن، ئۆزىمىزنى ئۇيغۇرىستان قۇرىمىز دېگەن بىر ئاتاق نىيەت بار ئۈچۈن بىز شۇنچىلىك قىيىنچىلىقلارنى بېشىمىزدىن كەچۈرۈپ، ئۆزىمىزنى پىدا قىلىپ، ئىشلەپ، ئىشلەپ، مىللىي ئىنقىلابقا قاتنىشىپ، ئاخىرى ھەممىسىنى خىتايغا بېرىۋېتىپ، بىر قاڭقىپ يېنىپ چىقتۇق شۇ. بىزنىڭ قىلغان خىزمىتىمىز ئۇ بىكارغا كەتتى. ھېچقانداق ۋەتىنىمىزدە 3 يىل داۋامىدا مەسىلەن بولدى. 44-يىل، 45-يىلى، 46-، 47-، 48، 49، 49-يىلى ئۇ خىتايغا كەلدى. خىتايغا قوراللارنى بەردۇق، كېلىپ كەلدۇق. بىزنىڭ قىلغان نەچچە ئادەم ئۆلدۇق، نەچچە ئادەم قىينالدۇق. ئۆزىمىز شۇنداق قىيىن ئىشلارنى قىلىپ، شۇ ۋەتەن دەپ، خەلق، ئۆزىمىز ۋەتەن ئازاد قىلىمىز، خەلق ئۈچۈن دەپ قىلغان ۋەتەن ئەمەس، بەرىبىر ئۇ ئىش خىتاينىڭ قولىدا قالدى. قىلغان خىزمىتىمىز. مانا مۇشۇ بىلەن بىز مەيدە ياشاپ كېلىپ بارىمىز. كۆرگەن كۈنىمىز مۇشۇ. شۇنچە ئىشلارنى قىلىپ كەلدۇق. ۋەتەننى سېغىندىڭىزمۇ؟ ۋەتەننى سېغىنىمىز، ۋەتەننى سېغىنماي. ۋەتەندە قانداق بولسۇن، 20 نەچچە يىل ياشاپ كەلگەنمەن. شۇ يەردە ئوقۇغان، كىچىكىمدە شۇ يەردە چوڭ بولغان. شۇ بالا مانا 18 ياش كىرمەي، 17 ياشتا شۇ ۋەتەننى دەپ بىز قورال ئېلىپ، يۈگۈرۈپ كىرىپ ئۆلسەك شېھىت، قالسا غازى، ۋەتەن ئۈچۈن، ۋەتەننى ئازاد قىلىمىز دەپ تۇرۇپ، ئىنقىلاب قىلىپ، سوقۇش قىلىپ مانا. بىزنىڭ ئالدىمىزدا بولغان چوڭلار نەچچە، نەچچە ئادەم ئۆلدى، نەچچە ئادەم كەم كۆپ، ئون نەچچە مىڭ ئادەم ئۆلدى، تۈگىدى. ۋەيرانچىلىق بولدۇق. شۇنچە قىيىنچىلىقنى تارتتۇق. ئاقىۋىتىدە ھېچقانداق بىز بىر ۋەتەندە بىر قۇرۇلۇپ، بىر ئۇيغۇرىستان، ئۇيغۇرنىڭكى دېگەن گەپنى ئاڭلىمىدۇق. مانا خىتاي تەييار، مانا خىتاي كۆپ ئالدى. مانا ئورۇسلار بىلەن ئىككىسى بىرلەشتى. قورالنى تاپشۇردۇق، قايتتۇق. قىلغان ئىشىمىز ھەممىسى بىكارغا كەتتى بىزنىڭكى. ئەمدى ئىشقىلىپ، خۇدايىم ئەمدى بىزنىڭ نىيىتىمىز شۇنداق. ئىشقىلىپ بىزنىڭ قالغان ئەرۋا نەۋرىلىرىمىز، بالىلىرىمىز مۇندىكى ئىنقىلابنى پىرداجات قىلىپ، بەلكىم ۋەتەننى بىر ئازاد قىلىپ بولار. بىز كۆرمىسەكمۇ، نەۋرىلىرىمىز كۆرەر بۇنى. قىلغان جاپالىرىمىز، ئەمگىكىمىز بىكار كەتمەس بىزنىڭكى. ھەم مۇشۇنداق ئارمان بىلەن كەلدۇق، مانا يېشىمىز 90گە يېتىپ باردى. ئابدۇلھەمىت ئاكا، سىز دۇنيادىكى ئۇيغۇر جامائەتلىكىگە، ئۇيغۇر تەشكىلاتلارغا، شۇ ئۇيغۇر قېرىنداشلىرىڭىزغا نېمە ئارزۇ، ئارمان، دىلەكلىرىڭىز بار؟ مېنىڭ ئارمانىم، مېنىڭ ھازىرقى بۇ ياققا چىقىپ، بىز ھازىر، بىز ۋەتەندىن ئايرىلىپ چىقىپ، نۇرغۇن ئادەم چىقىپ كەلدى. قىرغىزىستاندا، قازاقىستاندا، ئۆزبېكىستاندا، سرېدنىي ئازىيادا ھازىر ئۇيغۇرلار ھەممىسى قاڭقىپ چىقىپ كەلدى. مانا مېنىڭ ئارمانىم، مانا بىز بۇ يەرگە چىقتۇق. بىز ئەمدى ياشاۋاتقان يېرىمىز، مانا قىرغىزىستاندا مەن ياشاۋاتىمەن. بىرسى ئالمۇتىدا، قازاقىستاندا ياشاۋاتىدۇ، بىرسى ئۆزبېكىستاندا ياشاۋاتىدۇ. بۇ ئۆزبەكلەرنىڭ ئۆزىنىڭ تېررىتورىيەسى، ئۆزىنىڭ يېرى، ئۆزى بار، تىلى بار، مەدەنىيىتى بار. بىزنىڭ مەدەنىيەت، تىلىمىز، مەدەنىيىتىمىز ئەنە ئاشۇ يەردە قالدى. ئەمدى بىزنىڭ مەقسەت، نىيىتىمىز بىزنىڭكى. بىز قانداق بولمىسۇن، مۇشۇ بالىلىرىمىزغا ئۆزىنىڭ ۋەتىنىنىڭ قانداق ۋەتەن، قانداق بولغان، ئۆزى قانداق مىللەت ئادەم، مىللىتىڭ قەيەردە، سەن قەيەردە پەيدا بولغان، شۇلارغا چۈشەندۈرۈپ، ئۆزىنىڭ ۋەتىنىنى سۆيىدىغان، ئۆزىنىڭ ۋەتىنىنى قىلىدىغان بالىلارنى تەربىيەلىشىمىز كېرەك، باشقا گەپ يوق. بىزدە مانا شۇ بالىلار چوڭ بولۇپ، ئاقىۋىتى شۇ ۋەتەننى ئازاد قىلىپ، بىز بولمىساقمۇ شۇ بالىلىرىمىز ياكى نەۋرىلىرىمىز شۇنى ئازاد قىلىپ، شۇ ئۇيغۇرىستان ۋەتەننى ئۆز تۇپرىقىغا، ئۆز تۇپرىقىغا ئازاد قىلىشقا شۇ ئۈمىدىمىز يوق يا بالىلاردا، باشقا ئۈمىدىمىز يوق. نېمە قىلىمىز؟ بىزنىڭ قولىمىزدىن كەلمىدى. قىلدۇق. قولىمىزدىن كېلىشىچە ھەرىكەت. ئامال يوق. دېمەك، بىزنىڭ قولىمىزدا چوڭ قورال يوق، قولىمىزدا تېخنىكا بىزدە بولمىغانلىقى ئۈچۈن، مانا بۇ خىتاينى بىلىمىز، خىتاي دېگەن نەچچە مىليون، نەچچە مىليارد ئادەم. ئۇنىڭ قورالى كۈچلۈك، بىزدە ھېچنېمە يوق. ئۇلار چوڭ، چوڭ، چوڭ دۆلەتلەر. ئەنە خۇدايىم ئىش قىلىپ، بىر كۈن بولسۇن، بىر كۈن بىر نەۋرىلىرىمىز مۇشۇ ئىنقىلابنى بىر دەرىجىگە قىلىپ، قىلىدۇ دەپ ئۈمىدىمىز بار. باشقا ئۈمىد يوق، ئارمانىمىز. ئارمىنىمىز شۇ ۋەتەنگە بارساق، ۋەتەندە تۇپرىقىمىز شۇ ۋەتەندە قالسا دېگەن ئارمان بار. ئامال يوق. يۈرۈپ ياشاۋاتىمىز. مانا ھازىر 13 نەۋرە، ئەۋرەم بار. 17 چەۋرە، نەۋرەم بار، 17 ئەۋرەم بار. مانا ھازىر، مەن ھازىر بىر سېميادىن كەلگەن ئادەم، ئاتا-بالا. ھازىر بىز 40 نەچچە ئادەم بولۇپ كەتتۇق. مانا مۇشۇنداق ۋەتەن كېرەك، مىللەت كېرەك. شۇ مىللەت بىلەن ياشاش كېرەك ئاشۇلار. مېنىڭ ئارمانىم ئاشۇلار بىرلىكتە شۇ ۋەتەنگە بىر ۋەتەندە ياشاش، ئۆزىنىڭ تېررىتورىيەسىدە، ئۆز ۋەتىنىدە ياشىسا، بىرلىك ئۇيغۇرلار دېگەن ئارمىنىمىزدىن باشقا ئارمان يوق. ئىشقىلىپ مانا دېگەن ياشلار، ئۈمىدىمىز ياشلاردا. بۇ ئىشمۇ ئەمەلگە ئېشىپ قالا. بىز كۆرمىسەك، بالىلىرىمىز، نەۋرىلىرىمىز كۆرەر بۇ ئىشنى. Peki nevrelerinize, evrelerinize, çevrelerinize bunu anlattınız mı? Söyleştiniz mi? بۇنىڭ ھەممىسىنى نەۋرىڭىزگە، ئەۋرىڭىزگە دەپ بەردىڭىزمۇ؟ بۇنى مەن ئولتۇرۇپ بالىلىرىمغا، بالىلىرىمغا، ئالدىنقى نەۋرىلىرىمگە، بىز بولساق مۇنداق، بىزنىڭ ۋەتىنىمىز ئەنە شەرقتە، بىز مانا مۇنداق ئۇرۇشلار بولغان، شۇ ئۇرۇشلاردا بىز قاتنىشىپ كەلگەن. ئاخىرىدا بىز مۇنداق بۇلارنىڭ بىر كېلىپ، دۆلەتلەر بىرلىشىپ ئولتۇرۇپ، بىز يەنى خىتاي تارتىپ ئېلىپ ئولتۇرۇپ، ئۇ يەردە مانا ھازىر شۇ ۋەتەننى تاشلاپ، بۇ ياققا چىقىپ كەلدۇق. بىزنىڭ ئەسلى ۋەتىنىمىز ئۇ ياقتا. شۇنىڭ ئۈچۈن سىلەر ما يەردە باشقا تىلنى تولا ئۆگەنمەستىن، ئۆزۈڭنىڭ ئۇيغۇر تىلىنى قىلىڭلار. ۋەتەننى ئۇنتۇماڭلار دەپ بالىلارغا بۇنداق دەيدىغان گېپى. Uygur dilini مۇشۇ ئۆيدە ئۇيغۇر تىلىنى قىلىڭلار. Evde Uygur dili. يا، ئۇيغۇر تىلىنى يوقاتماڭلار تىلىڭلارنى. تىلنى يوقاتقاندىن كېيىن بىزنىڭكى مەدەنىيەتنى يوقىتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ئەسلى ۋەتىنىمىز شىنجاڭ، شىنجاڭ بىزنىڭ ۋەتىنىمىز، بىزنىڭكى. بىزنى مۇنداق خىتاي، مۇنداق تارتىپ قىلغان ئىشنى خىتاي تارتىپ بولغان. بىز بۇ يەرگە ۋەيران بولۇپ چىقىپ كەتكەن ئادەم دەپ بالىلارغا چۈشەندۈرۈۋاتىمىز. بالىلار مۇنداق خۇداغا شۈكرى، شۈكرى، بەتتە ھازىر ئۆزىنىڭ مىللىي، ئۆزىنىڭ مىللىتىنىڭ تىلىنى ياخشى بىلىۋاتىدۇ. مەدەنىيىتىنى، ئۆرپ-ئادىتىنى ئىشقىلىپ ئەكېتىپ بارىمىز. ئەنە بۇندىن كېيىن قانداق بولىدۇ، خۇدايىمىز ئىشقىلىپ بالىلارنى ھېلىقى ئىنسابىدا. Evet. Evet, çok saygıdeğer Uygur TV ve İstiklal TV izleyicileri. Tabii ki bizim bu özellikle 82. yılını şu anda anarak, hatırlayarak sizlerle beraber bu söyleşiye de sizler de şahitlik yapıyorsunuz. Abdülhamit akamız sağ olsun. Bazen böyle gözleri yaşara yaşara, bazen böyle sesi titreye titreye o günkü yaşadıklarını bizimle beraber paylaşırken sizler de ekranlarınız başında bunlara şahit oldunuz, izlediniz, izliyorsunuz. Bizim o tarihe seyahatimiz, geçmişe seyahatimiz gücümüzün yettiği kadarıyla devam edecek. Dünyada yaşayan ve o tarihe canlı şahit olmuş büyüklerimizi ziyaret etmeye biz devam edeceğiz. Çok rahmet. چوڭ Abdülhamit. چوڭ رەھمەت دەيدۇ. ئەرزىمەيدۇ. رەھمەت سىلەرنىڭ كېلىپ شۇنچىلىك بىزنى ئىنتېرۋيۇ ئېلىپ، يەنە قايتا بۇ گەپلەرنى سىلەرگە دەپ ئولتۇرۇپ، ئۆزىمىزنىڭ تارىخنى ئېسىمىزگە كېلىپ، يەنە بىز چۈشۈپ بولدۇق يەنە. Evet. Eğer dilersen sen de ekranların başında olan Uygur izleyicilerimize bir veda edelim. ھۆرمەتلىك ئۇيغۇر TV ۋە ئىستىكلال TV تېلېكۆرگۈچىلەرگە. سىزگە، سىزنىڭ دىققىتىڭلارغا چوڭ رەھمەت. بۈگۈن بىز ئۈچۈن چوڭ بايرام بولۇۋاتىدۇ، 12-نويابىر. ئۇيغۇر ياشلار ئۇيغۇرچىنى، ئۇيغۇر تىلىنى ئۇنتۇماي، ئۇنى ئۆگىنىپ، ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىمىزنى ئۆگىنىۋالايلۇق. چوڭ رەھمەت سىلەرگە. Peki efendim, bir yayınımızın daha sonuna geldik. Allah'a emanet olun. Hoşça kalın. رەھمەت. رەھمەت.